ژوب شہر ءَ ہے وہد ءَ ترندیں تراک ءُ تیرگواریانی آماچ انت۔ ہمک نیمگ ءَ ترندیں تراک ءُ فائرنگ ءِ ویلانی سبب ءَ ژوب ءَ مسیتاں اعلان کنگ بوگا انت کہ مہلوک ڈن ءَ در مئیت، جبکہ سیکیورٹی ادارہ ءِ نیمگا چہ ترندیں گامگیج زورگ بوگا انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، اگاں دنیا ءَ پاکستان ءِ نام منارگی انت، گڑا مردین ءُ زالبولاں ہواری ءَ دیمروی ءَ وتی بہر مان کنگی انت۔ اسلام آباد ءَ مراگش ءَ چہ تران کنان ءَ مزن وزیر ءَ گوشتگ، وانندہیں زالبولاں دیما روگ ءُ کرد ادا کنگی انت۔ 75 سال ءَ زالبول ءِ حق، واک ءُ اختیار، احترام ءُ کار کنگی جوانیں چاگرد دئیگ نہ بوتگ۔ بنجاہی شنگکاری ءِ وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ، ما درستیں چیزاں گہتر کنیں، مہلوک ءَ دئیں۔ زمان پارک ءَ پولیس ءُ رینجر ءِ گاڑی سوچگ بوتگ انت۔ ساری ءَ پاکستان ٹیلی ویژن ءِ سرا ارش، نوں ریڈیو پاکستان پشاور ءِ سرا ارش کنگ بوتگ۔ ریڈیو پاکستان ءِ بلڈنگ سوچگ بوتگ۔ اے ہما گناہ انت کہ تاریخ ایشی ءَ کدی ءَ پہل نہ کنت۔ سعودی عرب ءَ چہ 2 ارب ڈالر رسگ ءَ پد یک نیمگے ڈالر ءِ قدر ءَ کمی ءُ دومی نیمگ ءَ اسٹاک ایکسچینج ءَ تیزی اتک۔ انٹر بینک ءَ ڈالر 1 کلدار ءُ 23 پیسہ کمی ءَ پد 278 کلدار 55 پیسہ بند بوتگ۔ جبکہ اوپن مارکیٹ ءَ ڈالر ءِ نیاد ءَ 1 کلدار ءِ کمی بوتگ۔ نوں اوپن مارکیٹ ءَ 1 ڈالر ءِ 282 کلدار ءَ سر بوتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ ہم مروچی تیزی گندگ بوتگ۔ سد انڈیکس 14 ماہ ءَ پد 45000 پوائنٹ ءِ حد سر گوستگ۔ سد انڈیکس ءَ 550 پوائنٹ ءِ گیشی ءَ پد 45155 پوائنٹ ءَ سر بوتگ۔ بلوچستان نیشنل پارٹی ءِ بنجاہی ڈپٹی سیکرٹری جنرل ملک نصیر احمد شاہوانی، بنجاہی لیبر سیکرٹری موسیٰ بلوچ ءُ دگران انجمن تاجران بلوچستان ءِ بنجاہی کارگس ءَ انجمن تاجران ءِ بنجاہی صدر رحیم کاکڑ، سینئر نائب صدر عزیز علی ءُ دگراں گوں گند ءُ نند کتگ۔ اے درگت ءَ انجمن تاجران بلوچستان ءَ بلوچستان نیشنل پارٹی ءِ ڈل وش اتک کتگ ءُ آہانی پلہ مرزی ءِ جار جتگ۔ مروچیگیں جوانیں وہد ءَ سول اسپتال بیلہ درستیں آسراتی ءَ چہ زبہر انت، درمان ءُ دوا نہ بوگ ءِ برابر انت ءُ ڈاکٹرانی ہم قلت انت۔ لین ءِ ہچ متبادل وسیلہ نیست ءُ مڈی ہم پرشت پروش ءِ آماچ انت۔ بولان میڈیکل کالج ءَ استادانی ہڑتال ءِ سبب ءَ نودربر وانگ ءُ زانگ ءِ جیڑہ ءَ چہ ڈالچار انت۔ استاد وتی جائز لوٹانی واستہ زہرشانی کنگ ءَ انت، بلے تنیگا کس اے نیمگ ءَ متوجہ نہ انت۔ بلوچستان ءِ گورنر عبدالولی کاکڑ ءَ گوشتگ، بلوچستان ءَ ایدگہ یونیورسٹیانی وڑا یونیورسٹی آف ٹیکنالوجی ءِ جوڑ کنگ ہم وہد ءِ اہم لوٹ انت۔ اگاں ما انفوٹیک ءُ بائیوٹیک ءِ اے تیز رفتار ءُ دیمروی کنوکیں دور ءَ ہمک دمان ءَ بدل بئیوکیں سائنس ٹیکنالوجی ءَ چہ ہمگرنچ نہ بوتیں، گڑا زند ءِ ہمک پڑ ءَ بے سوب بئیں۔ نوک تعینات بوتگیں ڈپٹی کمشنر واش سجاد اسلم ءَ بطور ڈپٹی کمشنر واش وتی عہدہ چارج زرتگ۔ اے درگت ءَ ڈپٹی کمشنر ءَ گوشتگ، واش ءِ دیمروی ءُ مہلوک ءِ وشحالی ءِ واستہ ہم گامگیج زورگ بیت ءُ کوشست ہمے بیت کہ ڈپٹی کمشنر ءِ کارگس ءَ چہ مہلوک ءِ جیڑہ گیش ءُ گیوار بہ باں۔ 9 مئی ءِ ویل ءَ پد جم بوتگیں ناشرکاری کیساں اہم پیشرفت بوتگ۔ پولیس بنشون ءِ ردا پاکستان تحریک انصاف، پی ٹی I, ءِ چیئرمین عمران خان ءَ ناشرکاری ءِ دگہ سئے مقدمہانی تہا نامزد کنگ بوتگ۔ چیئرمین پی ٹی I ءَ جناح ہاؤس ارش ءُ عسکری ٹاور ارش ءِ مقدمہ ءَ نامزد کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، گرانیں معاشی جاورانی سبب ءَ I am F ءِ گورا روگ کپتگ ءُ گوشتگ کہ مرچی مارا سعودی عرب ءَ چہ 2 ارب ڈالر رستگ۔ سعودی عرب ءَ گرانیں ساعت ءَ پاکستان ءِ ہمراہداری کتگ۔ گریوگ ءُ زاری ءَ چہ ملک ہچبر وشحال بیت نہ کنت۔ ملک جہد ءُ محنت ءِ بنیاد ءَ وشحال بیت۔ مارا کشت ءُ کشار ءُ ملکی صنعتاں آشوب آرگی انت۔ الیکشن کمیشن ءَ تحریک انصاف ءِ سروک عمران خان ءُ فواد چوہدری ناقابل ضمانت وارنٹ شنگ کتگ۔ الیکشن کمیشن ءُ چیف الیکشن کمشنر ءِ کم شرپی ءِ کیس گوشدارگ بوتگ۔ ممبر نثار درانی ءِ سروکی ءَ الیکشن کمیشن ءِ چار باسکی بینچ ءَ کیس گوشداشتہ۔ علوی ءَ ابید عمران خان ءُ فواد چوہدری ذاتی حیثیت ءَ پیش نہ بوتگ اَنت۔ پاکستان پیپلز پارٹی ءَ 8 اگست ءَ اسمبلی ءَ تحلیل کنگ ءِ تجویز داتگ۔ پیپلز پارٹی ءَ چہ سیادی داروکیں بنجاہی وزیر تجارت نوید قمر ءَ پارلیمنٹ ہاؤس ءَ غیر رسمی گپ ءُ تران کنان ءَ گوشتگ، ما حکومت ءَ 8 اگست ءَ سرجمیں اسمبلی ءَ تحلیل کنگ ءِ تجویز داتگ ءُ اے فیصلہ بنجاہی حکومت ءَ کنگی اِنت۔ سائفر پٹ ءُ پول ءِ دارگ ءِ درخواست ءَ بنجاہی سرکار ءَ ہواریں درخواست دائر کتگ۔ لاہور ہائی کورٹ ءَ عمران خان ءَ نوٹس دیم داتگ ءُ 17 جولائی ءَ پسو لوٹتگ۔ سرکار ءِ نیمگ ءَ چہ درخواست ءَ گوشگ بوتگ کہ ایف آئی اے ءَ عمران خان ءَ 30 نومبر ءَ طلبی ءِ نوٹس داتگ۔ پیسریگیں بنجاہی وزیر شیریں مزاری ءَ ای سی ایل ءَ چہ نام کشگ ءِ واستہ اسلام آباد ہائی کورٹ ءَ درخواست دائر کتگ۔ درخواست ءَ شیریں مزاری ءِ نیمگ ءَ چہ گوشگ بوتگ کہ عبوری نو فلائی لسٹ ءَ نام مان کنگ در قانونی اِنت۔